ኣብቲ ናብ ኩሉ ማእዝናት ማለት ን360 ዲግሪ ኸጠምት ዘኽእል ኣዝዩ ዝበረኸ ቦታ ለጎሳርዳ ይጉዕዞና ነዚ ብኣጋር ልዕሊ 1 ሰዓት ዝወስድ ክብድ ዝበለ ጉዕዞ ድማ ጀሚርና ኣለና ጉዕዞና ናብ ከባቢ ጾሮና ለጎ ሳርዳ እዩ ብፍላይ ከዓ ናብ ሳርዳ እዛ ካብ ኣስመራ ክሳብ ጾሮና 106 ኪሎ ሜትር ካብ ጾሮና ንወገን ምብራቕ 120 ኪሎ ሜትር ብጠቕላላ 126 ኪሎ ሜትር ርሒቓ እትርከብ ሳርዳን ከባቢኣን ፍልይ ዝበለ ኣቀማምጣን ብርክት ዝበለ ቅርስታት ዝርከባን እየን ቅድምና ኣብዚ ኣገዳሲ ቦታ ምብጻሕና እቶም ኣብ መስመር ዝርከቡ ቦታታት እውን ናይ ግዛእ ርእሶም ጽባቐ እዩ ዘለዎም ባህሪ ዘይትካእ ከምኡውን ዘይውስኾ ናይ ግዛእ ርእሱ ኣቃውማ እዩ ዘለዎ በዚ ኣቃውማ እዚ ድማ ፍልልያት ይፍጠር ገለ ዝያዳ መልክዕ ክፈጥር እንከሎ ገለ ድማ ብኣንጻሩ ንቕጥሙቶ ይኹን ንኽትነብሮ ዘይምቹ ይኸውን ንኸባቢ ለጎ ሳርዳ ኣብዛ ዓንኪላ ኣቲኻ እንክትርዮ ግን ዝተፈላለየ ብልጫታትን ፍሉይነትን ትረኽበሉ ጉዕዞ ይቕጽል እቲ ትርኢትን ቅርጽታትን እውን ከምኡ ዝተፈላለየ መልክዕ ይንጸባረቕ ባህሪ እንደገና ጸጋታቱ ይቕርብ ኣዒንቲ ካልእ ዝድህሰስ ነገር ኣሎ ኢለን ስለ ዝኣምና ንማሓውር ሓይሊ ይፈጥራለን ማሓውር ከዓ ናብቲ ካልእ ገጽ ንምብጻሕ ይቕጽላ ቅርጽ መርያት ንተመስጦ ዓዒንቲ ብፍላጥ ዝተሰርሐ እዩ ዝመስል ጉዕዞን ክቕጽል ሓድሽ ትርኢት ቅርጽ መርትን ኩነታት ኣየርን ይኽሰጥ ድሕር ነዊሕ ናይ ኣጋር ጉዕዞ የማነ ጸጋምና እናተዓዘብና ግዜ ኣብ መምሳይ ኢና ኣብ ዝባን ለጎ ሳርዳ በጺሕና ሳርዳ ብምብራቕ ናብ ሰርሓን ሰንዓፈን ብምዕራብ ናብ ጾሮናን ገልጎል ሃዘሞን ብደቡብ ናብ ገዳም ኣብነ ሊባኖስ ሃም ብሰሜን ናብ እምባ ኸሸዓትን ከባቢ እምባ ባርያን ኣስፊሑ ኸጠምት ዝኽእል ብራኸ እዩ ዘለዋ ኣብ ቀረባኣ ግን ከኣ ካብኣ ቁሩብ ትሕት ኢለን ሓቢረን ለጎ ሳርዳ ዘጸዋዓኣ ነቲ በሪኽ ቦታ ንሓለዋ ዋርድያ ዝቖማ ዝመስላ ብንእሽቶ ዓድታት ዝተኸበት እያ ከም በዓል ላጻት ማይ ጨና ምስዳድ ፈረስ ኣንፎዕና ምራራ ስኩም ዓቤታን ካልኦትን ዝኣመሰላ ዓድታት ተቐኒተን ኣብ ብምህላውን ነቲ ኣቃውማ ተወሳኺ ጽባቐ ይፈጥራሉ ነዚ ብሰንኪ ጥጡሕ መስመር ዘይምህላው ንተጓዓዝትን ጌየሽትን ኣሸጋሪ ዝኾነ ቦታ ንኣገዳስነት ናይቲ ቦታ ርእኦም ነብርቲ ናይቲ ከባቢ ጽርግያ ክእትውል እዮም ዝሓስቡ ከምዚ ክኸውን እንተ ደኣ ክኢሉ ኣብቲ ቦታ ዘሎ ዝተፈላለየ ታሪኻዊ ይኹን ቅርሳዊ ነገራት ክድህሰስትን ክብጻሕን ከም ዝኽእል እውን ብተወሳኺ ይገልጹ እዚ ንሕና ጽርግያ ክነእትወሉ ንሓስብ ዘለና ዓዲ ሳርዳ እዩ ዝበሃል ኣብ ሳርዳ ኸዓ ገዳም ናይ እንዳ ዮሃንስ ዝበሃል ኣሎ ማለት እዩ ናይ ነዊሕ ዓመታት ታሪክ ዘለዎ ነዊሕ ዓመታት ዝገበረ ካብ ዝህነፅ ነዊሕ ዓመታት ዝገበረ ብዙሕ ታሪክ ዝሓዘ ግን ዘይተፈተሸ ድንግል ዝኾነ ታሪክ ዝሓዘ ከም ምዃኑ መጠን ሓደ ንሱ ክፍለጠልና ፃዕርታት ንገብር ኢና ካልኣይ ብቐንዱ እውን ንገዛ እሱ እዛ ሳርዳ ትበሃል ዘላቲ ዓዲ ዋላ መራራ ይኹን ዋላ ስኩም ይኹን ዋላ ዓቤታ ይኹን ኩለን ኣብቲ ኣጻድፍ ዝኾነ ቦታታት ተቐሚጠን ስለ ዘለዋ ዝኾነ መንግስቲ ቆላሕታ ገይሩ ናብ ዝላዕለ ደይቡ ነቲ ታሪክ ክስንደሉ ዝኽእል ዕድል ኣይረኸበን ክሕብሮ ዝኽእል እውን ኣይረኸበን ሕጂ ዜርና ዜርና ንገዛእስና ሓደ ነቲ ታሪኹ ዘይተዳህሰሰ ዘሎ ቦታና መንግስቲ ፈሊጡ ታሪኹ ክድህስስ ዝምልኮተ ኣካል መፅኡ ክፍትሸልና ንደሊ ኢና ካልኣይ እቲ ገዳም ናይ እንዳ ዮሃንስ እውን ነዊሕ ዓመታት ዝገበረን ብዙሕ ፅሑፋት ዝሓዘን ብዙሕ ታሪክ ዘለዎን ከም ምዃኑ መጠን ብዓቕምና እኳ ከምኡ ንብል እንተሃለና እቲ ዝምልከቶ ኣካል መፅኡ ንዕኡ ፈቲሹ ንታሪኻውነት እውን ኣብቲ ዝምልከቶ ናይ ክብሪ መዝገብ ክምዝግበልና ንደሊ ስለ ዘለና
سردا ولاكو بغوبوتات مالت بازيمن وحتي اتاد استخبت خنبر ابتوين دغاوي كوناتات اير زلو زبان مسديبكا كم بعل مشلاطف داغوشا سغم انطاطع بحفشا استفلالو زراتي كو بقول زخل سفيح نحرشا غولغول الوا ازي ابزبان زركب نحرشا غولغول 6.4 كيلومتر زخون صبحات الوا ازي 6.4 كيلومتر صبحات زلو ماكلاي بوتا زبان لوغو ساردا 360 ديغري باصادف استخب خوينو ازين وحداتن اشغرتن مدايب يركبو كمزي بمخانو خا ازي فلي قرصي كهلوا كيلو ابزبان غولغول وسنحسنو اصادف ابعتات دما قرستا زحقوفه حتام تحستو زلوغو بوتايو ابزي كبابي بركز زبلو حقدو ابز بهالبوتا استفلاليو زهاسوسو صحفات الو اتم نزي صحف كاب قدم زفلطو وسبات قدم مهساسو ناي طليان قنقوا يمسل كم زنبر ان جلصو جلدما ايبرايست ابغري ادما انجليز مسل الو يبلو بزي كازي كالتو سخيت انترنت زلوم سباتون الو نحنا نعيشتي نيرنا في ثلاث ثانيا اليوم ثلاثه فرس اليوم ثلاثه سبات كان يرمو مساتهم زمرحو قنقاون كلو زارو ناي طاليا نحنا انت يوم زغوغ زلو وين بقى تما جدي بلك اي صحتوان تخ اليوم يوم ما كيف سلام كيف قطات يا امس ابي اوريدم طلع على ويدي افراسهم اسيرو شتت يلو ما تي اوريدم زنت شفتي ازلار نفسي اوكي اي تقدسلو كل يوم وجهو مسيوم زياريوم ماك زي اقصى زي موتيوم بكره بتاع نقول زي عارف شفاتي ان كل متفق الحمد لله مش رايو بقى وزيوم زبان وزيوم زي فطر خوينهم بقى نتخسر كان حيران بلا زلنا بوتا سابدا سوال صاب سالو كسب كوبت بحال مقابر لهنا من تاعي مقابر يا سلام كيتو السلام نوري باكستان كيتو لو باكستان نوري وين كنت هاي زكات نوري مقابره بزح مقابره بيزر كبات قاعيده دحر ورحي تك كمزا صندوق بدات في اربعه انقر كيف حيرا دحر ورحي اخي ابيات في حرز الله بينا بوطا ابزو بالله زخ سادة ساد قبت ساد قبت على زخ سادة مرتو صحف ابزي الله لحان ورد اللي رأي هو ابزي الله وقو صحف صحف هيتا قد دوسلوني حجي نسوم قيم تخ قيلوم موس يوم لك ان ابزابو تا يوم يمان زيا مزرعي عقيبو زيا عقيبو يمان يقولو نابرحو كي يخدو نتحكو تنقل يدل مصروتا حلامو ويتنا تابو تا امسير لك ابزي اخم زلا خليزو بزيا يوم مايت أباري تبهيلة اتصواع كابسردان معراب أبزر كبوتا أمونغو نويح مترو أتصادف بنائشتو أمانن جيك أنا تندكي وبعاتي ركب إزي بتحتي نويح رحقات بلعلن تحتي إنك تقمتون كمو نويح مترو أمونغو ويدما أفرق إزر كب بقدمي استندكي وبعاتي أوشتو أنتاي كهولي غيل نموخانو بخميخي كندقيلو زي بالحطي العقل دونت أنا بزعبان إزي او اوزل له تسريحي وخو خنريو صنحنا خمسلو صنحنا نخ غمتو انا انداتي بقوند انا من يزبن هاغراو بيت مذكر يزعد مولو زي خمزيلكا خمزيلكا تبلو يتخلينا كل سئلنا يزلنا تسائلو زلو تاعت فرقي نايت انبا تسائلو زلو تسريحي زلو غزاوت زي انت ايو ماسي من سريحو انت الكاس زوم ارغاو يا نعد مسب صقاب زلوس ابزع عامه مرت تسريحي خبلو نايكولني لذي زي نوح عمت زجبره انتاي كم زلوا زي فلت جزاء يزلوا تزجرم جن بيطلع على بلو بتحتي كتديبه زي تخل مخانك كديه بس بتعمى أشجار زخن بس كلاي تديبه بقلي تديبه خوين كم يجرم من أديبه مس كم يجرم ندي أمه مغا سجاب جس تمنس كم عينة أنا دغ دغاؤن كم زمن أو زلنا زمن ولا ببليك تخمان غير كاس كم أخسر راح يتقلني كم أخسر راح يقلني عينت اوراد قائم ننتريكم مخونكم سي ولا اسرار حس انت عينت بالحز نبرم سبات يمنيرم انا خردني كلن زب قندو هاغراو بيت مذكر
كوني إلى سرح إلى خري أزوج بؤس سرحيو أنا سنوي من قست زوج دف سرح إلى زوج متى نتمرا مرت سنة قرصون بداي جنكا أقداس زوجنا بعتي ننبرتنا يتكبابون أنت كوني كنت هاتو مستيريو بعت ما يبعرون تمسا سالزان تازلو ويو هجي أبتو قرون تحركا مريعي بيبو مريعي بيبو بحال فتي ميبو كتا عدزانا ما يتبارد كون بزيادة تحت بل لا العرينة برجون قليلنا قراء يكون نكو ولا بلعلة طريقة يكون نوحي بلعلة نوحي فتي بلعلة نوحي زي السبي فتي ما يكون نبلعلة دحر ذاك خون خل نمتى قليو خمس مسلي جزاء الله قليو خان إحنا جناب نزيع خمس مسلي مقابر تمثل جزاء انتا يا خاطب لو تخل جزاء ذي هو جزاء بسرعة ويوعك هو ويهبي أبا خنقل لك قبر أتير إنا نفلتنا زخنا قات عم قال له انتا كديف بن تقول لي رو قرن تقول له عليه هلو قلنا أبي لو سنكت سنكر طيب ما زخنا أبزي أيديه فرحوا ما له زوم أبوزح كبابي تات إرترا بفلاي دما أبزوبا دوبوب كبابي صورونا كبابي سنعفة كبابي لوغو ساردا وزت زركوبو بعتي تماسا سالم سلي سلزلوم نحبار زرخوم زانتا كلو خمزقل مقماتي كال محات إرو نقرص مزي كوان سلسة ميتن سوسان ديگرن دحرد زير كايو كلو أز أدفن أبتت أدف كا كتفولت أزي تخل زتفل عليه زتهانت إيه جزاو تزمسل كتريبا زيت خل، كويك توردا زيت خل، بزخان يخون ما جد خا، جينا بيناي ما جد يتمستر زيت فلته، بوتات سلا زلوا وي، جزاوت مثلا سلا زلوا، نزون تزملك تأكل ما تفتشل نامو، تفتشو أبناء كبر مزجب كم هزبو، وي كم هجرة، كم مزجبلنا النجليو قداي سلا زلوا، بتقندي نز رجازي أديبنا أو أوبس إحنا ندخلو تاريخاتن، ندخلو كبرنا يتقدامنا. أي قدام دا مدهني ألم زبهر الله زي قدام دا جبريل زبهر لنا قدام دا جابر زبهر لنا كله نيني وش نخون قدام دا دا مريم زبهر لنا بحط يروت عند جنت لعلو عايز نايسار دا زبهر تأماري قدام سلزقني عمت زلع عليه وزح حزب الساتفون زلع عليه كبر زوهابون سلزقني نزي من قستيك ولا حتى غيره بعلو خري أو بعلو فتشوف نتدنقل زقني تاريخه خاء أب نكبر مزجب زوت ولا خنا ترك فتر علامة سلزلنا دلية سلزلنا أكم أنكم نبي صح من سلزلنا نعون متقبار كأن تعرف لنا أتي كبابي بعد أدرس تخبيو يخون بر عبيت تقامات أت كبابي بز عزیز ابیبن افرحان صرفی کم دلیو تامین کس قصو نت از عدف عزیمیم زفکروان زمالکوان باری اویت باقه مسات امام تنان تمساتنان صبح متسری زلوا سلزیم بار نگله اقدسی بوتاتات بتریزما و عینی انت امتا زم ابزی کبابی زور کوه بوتاتون مسدی کب کنو تریزما و اگر دستنات زلامیم. سردا کرمنویح عمتات کم است مسرتات زنگرلا اب کبابی صورنا ما اکل لوگو سردا اترکب عدیا. از عصر تربع تولد تا زود صرت سردا تبهال عدی بحرشان موقاتن زنبرو استاد عصر جبر لوا. سرده جنازه عنوی به بهلا و اسرار حضتان صهدمو زبال برکز به لبی زرکبا کمون باق او مهر مستسرح عدراش زلوا اب ازیو بر ریخ بوتیات دکینات رکب بدو سخی اتی به اند از ماچ افنا زفلت اسرار حنایت عدراش فلیز به لقرطات زلوا ویو
أبجزيو حيال طباب كم زحل فون تأميت قط مسكر. لوگو ساردا بفلاید ما ساردا کابتی کلاوی اک امامتان کناتت ایرن زلوا حوصی کت ما صورنان کبابیون فلیز بلا اک آومای زلوا ات کبابی ازی بریخ طعم کناتت ایر زلوا نیو عبز سردا ات بهال عدي لعلي شو عتميت عمد زجبرت بإنديا هانس اتصوع قدام الله عبز قدام أب عمد كلته معلتي عبيب علي جبر قدام أمن يوهانس أم جمر هدوميان يرى دحرق زيجن كساب زين حج ملك حذاء تزلا سلست زيت حدي سام الرأي تي قدام زين أب زين ما ستقدمت كم زوري لنا ثم ولدي بشحن 400 عامة مرت أقواس راك أزيو تقدي سوز بارزي نما حتى سوز ملكت لو مسال سايت حديث الله قدم هدمونيرو دحار بخم فعسا غير كخاخم فعسا زبهال زازين كخاخم زبليفون بوأم بوحيب سعديب سقريب كاتا سريحو حجو نابز غرب أوان زي تحديث زي كحدث كل حجي تماخل أي فرسة أبتخال أي قزيز مستسقني سال سایزیک سراغ کلز بوسنت را حیزی تماشیم بن، زاوشت قرص سلز خونه داین فرسایل نه این دب بور مخیرو، کلا آمی زاوشت سال سایگزه تریفات قرص خیتی فرست باه. حیزی این دات حدسی مزیم بن، شهن 4 میزنا قدرت سراغ کلز 4 میزی شم بن دکاز نه فرنجن سه امتی خالو نام دال خمس، کوم او هم تجمره زنی مس تقدام نسمی، کابل دنازر خونه مس. عبزی قدام نت انتاون نزن صوارق مزوحق رستاتی زلو از یوم نویح عمتا زگوبرو قدوسان مصحفتی وبراناتات حبرت السبز محادرولون زنبابرولون حقتات زحزه مصحفتن کال ان يركبو شیلکم جیت بالا شور الکاز مصحف مزمور داو جاز بالدا مصحف زیاب ببرنا سلست جبره لومی بمحتم زباز احمد مصحف تگر کان زی اودی قول زمحتم ازگن بقربت الف حقاسه کالون آلو نگاریت بال حیلاب زمستر کم زنای بعلی راس خیدان ماریم عرضه بخم زهرم نی آواج نی نسنت به نگاریتی او کدام آواج نیرو خم کند ماکروفون نگاریتی نیرو بزرگیر کاتیم دیما بیل که ایت خواب زیکم کمون آلو هجی و نام تو نی مال نه درگاز عنوس کت خوبی خون کلوا هم تو وزلس خون قرصیل نی مال نه نشیر کو بس حفتی استملا شو مسحفت بزحلو قال اي اذا نغاريت زبلخا نس نغاريت حدا كبرايش مزحجين صاوتلو سمون كبري تي حلاب مسل كم ديغر كات هارم بسرك نغاريت بالكو فيز بكو فيك هات هارم اذا مصحف زيا بناي غز اقطا ترى ايو كرتن ايتن 40 تصحفت لي نغرلنا 40 اوا لعلي شو حتى ايتن ولكن هذا هو مالت يجب ان يكون هناك افضل من اجل ان سلازي هناك افضل من اجل ان يكون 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 هناك هذا السؤال زي ترى واللهم وانجلي أبو ملا أربعة وانجلي وانجلي ماتيوس وانجلي ماركوس وانجلي لوكاس وانجلي يوهانس إذا أربعة وانجلي حزال ما له حزال تين حكتات في الزبرة حبي أرضي الله حبي حقيقي أنت ما برهنا يتقوا من زلمة
حقها قال كان يجي تأخذ المرأة بحجز تمالئ نسيزة فرسخة كتعرفكم زلوا زلنا قال حقي ما هي إذا عبدي تقبل زلنا الحق ما له حبرت السب عمونجوس تفعليو عند تاتيوت بهلي إن أتوي نمنا بابرو مساتن مهرني جبرو بهلي عبكل من قصة أسات محبرة وهوتي زلا زلا زبلي حبرة وحيلا وهدة زبتر بهلي تواي لزبلات أمر عم حبراوي بلوتيكاوي هيمنة تاوي سريزو بستفعلي أجابات كسر حيرة حبرت السب دما صبغي رساسيو يحلون يقل جلولون حبراوي نابرا حبراوي تمرنتن مقرتن يفطر ابزي بحبر زنبر محبراوي هوت استفلالو نطفاتاتين صبارقو مسرتن اكايتن نايز نطفات بعلوت حبرت السب سلوزخونه كم تزدليو ززناقعن زمهورن غيرو يسرعمو تساتافي نايت فصام سلوزخونه غرم غيرو يحغسلون يزناقعلون استفلا لي حبرة السب لما حبرة وهي وتخجل الزخل إنك زار الصوف لي بهل قا انتها له عبجل جل أجد أم تاتجن بحبر كسل الزخل بهل هنا له بحفشة بهل مسأك أمام تابوتا كونتات مسكال استفلا لي سلواتات بموهات كابنا فلليات يفطر عوشت استفلا لي أمن تزلو بهلون بتمسسالي إنك زار الصوف وشت بها لكوينو السرح لمدون عبز مسرح زيز تغلل عدتات لمدتاتن نمن صبراق كابنا بكنقدا مس مقربن بيتسبن كبتاتحا نابتي زبع على زولون نخبر اتاقات امن ببزحي ناب حدا مدى يوحزا قلنا عدم السب صقا عبيت سبات نخل التسعات بقرم تقو عيزم كموتو انكلو كالليل نقر ايكونن حراي حجي عبزي قزيزي زي تسعان اربعة عمت غيركم نام بل تسعان حمشن عمتكم تخرز لهم وجي تسعان حمشين عمت غيركم كلكم دين زناي كل تسعات منجدي بغرهم مطيهم عيدكم اكو من وي سلامنتاي بغري يا سلامنتاي سلامنتاي تسوا ادوبي نعذبها مصعبها مصعبها سنا بتاع ادوبها زعلخالو انت تمرسك تنفسك حدس سلاذ بهالبت بساين سوي اكاوا سلاذ نفسك حدس ام عدخا وبعدها ما قد عدها قالوا عدها انت راها تحوش تحدثي جبهال نربوتاز انت سلزلو عدبي مش مزاقو نفسي باقا تنكيرو تنكيرو كميتو كلوكو ما قد خلت ساعة كتاماكينا ما قد خلت ساعة مزازوانا أبزك إني أتهان سمسك عليه، عمل لحبرة السب إيرترا بزوح صوتان صنبلني زكاين. أبزوح كبابي تازر كوب حبرة السب، استفلا لي أبا أعلن نزق إني أتزقلز شفران ينصب رغوم. كمزي عينة صوريتات نتحبرة السب أبيوتون محبرة من نبابرون مقرات فترة لو هيوت ببهلي بسراح بسقوطان بغالق تمساسل تنقفتاتن تواهيدو نامروه تعنا يهيب أبزي كبابي نايك أدم بهلي بدون قلوز اللي مسل
مرئه نايزي قلصبات نقدام زخون كبتي تقلى بقيع حيزام كنو قدو مخال قليل نقراي كونان مسلم دن امنتن استأساسر بمخانو نتحبرت هساب عبي بودايو بزي كازي كاب كتماتات كوني كاب كالا عدتات نلعل حموشي ساعات تقو عيزوم ابزي بوطايب علو قرم نويح عمتات وموخاء نزقدام ناربعة حموشتا معلتات تقو عيزوم ينقدوكم زنوريو زعلال نابزي بركت زبولو نقاديان ساتفوو بعال نايزقدام عمانت مسلمنا كيتروف يوم زنقدوه لكا اكام تسنبل زئزوزو مصراتكا كلو نقاري قبرو لهم مستحبرة سبدو ما حبيرو ميزاناقعو نحنا مزون دابوتي ايدي نقوانتن ايدي نقوانتن نفسن كدانن كوينان ننبر سبب نسبق حدا اكام كوينان ننبر سبب كسابلومي كابتلا متحينا بوبتاتنا كسابلومي حدا أكال كنا إن خيّد الآن خلاص عبي بعالي يقول أما سجيد النقبرو كومو خبري ظلو معالتي يقول بحادة مساءتهم حدا أكال كنا إنو عز الآن أحنا كومو قيرنا حدا أكال إنا كنا نخن سنح نخن نبر كساب ذلنا دكنا أبدكنا خن محلال فكعا تصفى نقبر أوكي هاي إزاي كم زي كتب لنا صنحكم استفلا علينا قريهم كتقول صلي تنحكم انتاي وتي ربحه انتاي تقمنا ربحنا فقر حد النتين فقر حد النتين بحاتين ذي تمروي حد النت سلزلنا كم غيرنا خلنا برن دل سباتي راي كنتي بس وصل ولدني أنا نايت تاريخ ناي ولدي ورث خلنا نحنا خام تم تعرف ولدتات كنا وارث سلزلنا وينا تبقيشنا نخزلنا مالت بعدي عسر شو من تعدثات زي حقا فتيها لقصار ذا عسر شو من تعدثات السن بهار مسلمنا برستنان معارة معارة زي حقا فت ماينان سعرنا انجي فلان كل حد خينو حجي خام نحنا ابتم دحروت او رسومنا قدامت ولدنا نحنا انتم دحروت كنا رسوم